السلام عليكم، كنتمنى انكم تكونوا بخير وعلى خير كيف ديما. معكم هشام من قناه هشام سكولي للفيزياء والكيمياء لسنه ثانيه بكالوريا. كيف ما كتلاحظوا اليوم درس جديد من دروس الفيزياء، ولكن هذه المره اللي ديستيني لي جون ديال الضيوف. دونك لا كاتريام لوسون اللي هي لا دوزيام لوسون في لي ترانسفورماسيون نوكليير. دونك كاين نوايو ماس اي انرجي. دونك لا بروميير بارتي ليكيفالونس ماس انرجي. Donc, l'équivalence masse-énergie est mise en évidence par la relation d'Einstein. Donc, la relation d'Einstein, E égale m multiplié par c au carré. Alors, je vais vous donner la relation. Donc, il y a un système au repos de masse m, alors il possède également une énergie de masse. Une énergie E qui s'appelle énergie de masse. Donc, elle est baïde à l'énergie cinétique ou les autres énergies. Donc, elle est énergie de masse qui s'appelle. Il y a la vitesse de la lumière, donc 3 10 à la puissance 8 mètres par seconde. Il y a le réalité de la réalité parce que je vais vous montrer qu'elle est en train de faire la réalité de la réalité. Donc, juste les unités GDEL, plus ou moins GDEL. Donc, il y a l'unité de masse atomique, il y a en abréviation UMA. Donc, l'unité de masse atomique est égale, elle est égale à 1,66 10 à la puissance moins 27 kg. Donc, c'est pour faciliter les choses, pour faciliter les calculs. Quand vous voyez que la masse qui est utilisée dans les noyaux, est petite beaucoup, donc c'est pour ça que vous utilisez cette unité nouvelle pour faciliter les applications numériques. Donc, il y a l'unité d'énergie, l'électron-volt. Donc, حتى الجول تاعي يعني الانرجي كتكون طايحه بزاف. دونك هذاك الشيء اللي كنديروا سورتو الميغا الكترو فولت. والميغا الكترو فولت كتساوي هي 1 ميغا الكترو فولت كيساوي هو 10 بويسونس 6 الكترو فولت ولكن حنايا كنستعملوا غالبا غنبداو نخدموا غير بالميغا الكترو فولت. دونك لا ريلاسيون اللي كتجمع بيناتهم هي الانرجي ايكيفالونت ا UMA، الانرجي ايكيفالونت ا يونيتي دو ماس اتوميك. دونك 1 U كتساوي هي 931.5 ميف بار عفوا هنايا بار سي او كاري دونك اهم حاجه في هاد لابارتي هادي هي لا ريلاسيون ديالشتاين E كتساوي 1 فواس سي او كاري، واللي هي ما كنستعملوهاش هكذا، كنستعملوها كيف ما غنلاحظوا في لا دوزيام بارتي نستعملوها بحال هكذا. هذه لا غولاسيون اللي غنبقاو نستعملو بزاف. دونك غنشوفوها في لا دوزيام بارتي. داكوغ. دونك نشوفو لو ديفو دو ماس. لو ديفو دو ماس سي لا ديفيرونس انتر لا سوم دي ماس دي نيوكليون اي لا ماس دو نوايو. Donc, il y a la relation. Delta M égale à Z, le nombre de protons dans le noyau, multiplié par M, la masse dans le proton, plus le nombre dans le N, dans le neutron, les neutrons, multiplié par M, il y a la masse dans les neutrons, moins la masse dans le noyau. Évidemment, normalement, je ne sais pas dire, normalement, dans la masse dans le noyau associé, ça va être égal à la masse dans les nucléons dissociés. Parce que c'est dans la même A, la même Z. Mais le problème, en réalité, c'est que les deux masses s'égalent. Donc, il y a une différence. Ou dis-moi, quand on regarde le delta M qui compte plus que 0, qui compte dis-moi positif, alors que la masse des nucléons dissociés, qu'est-ce qu'on plus grande que la masse des deux noyaux. Alors, quand je vois l'énergie du liaison, donc l'énergie de liaison du noyau. Et il y a l'énergie qu'il faut fournir à un noyau au repos pour le dissocier en nucléon tout en restant au repos. Le noyau
كاينين لي نوكليون. هذوك لي نوكليون ماشي غير واقفين تما، يعني يقدروا يبقاو يتحركوا ويخرجوا كاع من النوايو. مي شنو هو اللي كيخليهم انهم مشدودين في النوايو؟ هي واحد لي فورس كون ابل لي انتراكسيون فورس. هذيك لي انتراكسيون فورس هي اللي كتكون بلو غروند كو لي فورس ديال لي ريبولسيون، لي ريبولسيون الكتروستاتيك، يعني التنافر اللي كيكون ما بين نوتامون ما بين لي نوترون، عفوا ما بين لي بروتون عندهم لا ميم شارج بوزيتيف، دونك خاصهم يتفارقوا، خاصهم يتنافروا لا ريبولسيون. الوغ كو هذيك لي انتراكسيون فورس كتكون لي فورس ديالهم بلو غروند كو هاد لي ريبولسيون، دونك كيبقاو شادين في بعضياتهم. دونك الا بغينا حنايا نفرقوا نديسوسيو هذيك لو نوايو اون نيكليون، شنو خاصنا؟ خاصنا نفورنيوها، خاصنا نعطيوها واحد لينيرجي ايكيفالونت لهذيك لي فورس ديال لي انتراكسيون فورس، سكو نابيل لينيرجي دو ليزون. وهذيك لينيرجي دو ليزون ايغال دلتا ان فوا سي او كاري، حيت هاد دلتا ان هي لو ديفو دو ماس. دونك دابا نرجعو لو ديفو دو ماس، قلنا بلا لا ماس ديال لي نيكليون ديسوسيي كتكون ديما بلو غروند كو لا ماس ديال لو نوايو اسوسيي. علاش؟ سولون لا غولاسيون ديال اينشتاين، لينيرجي بو سو ترانسفورمي اون ماس، اي ايغالمون لا ماس بو سو ترانسفورمي اون انرجي. دونك هنايا ملي هادوك لي انتراكسيون فورس، فاش خاصنا نعطيوها هاديك لا فورس، دونك لي انتراكسيون فورس ملي كتليبيرا لو نيكليون كتكون واحد الانرجي، هاديك الانرجي كتليبيرا حتى هي، دونك هاديك الانرجي سو ترانسفورم اون ماس. هذاك علاش كنلقاو حنايا لا ماس ديال لي نيكليون، يعني لا ماس ديال لي نيكليون دو نوايو كيكونوا ديسوسي كتكون بلو غروند كو لا ماس ديال لو نوايو. دابا غنشوفو لينيرجي دو ليزون بار نيكليون. الوغ دابا ندوزو لينيرجي دو ليزون بار نيكليون. كيسكو سا فو دير؟ لينيرجي سي لينيرجي كيل فو فورنيغ ان نوايو او روبو بور ديسوسيي ان سول نيكليون توت ان ريستون او روبو. دونك هنايا بحال بغينا نقولو لينيرجي دو ليزون موان بار نيكليون. دونك هادي هي لا غولاسيون ديالها، او كتساوي لينيرجي دو ليزون دو نوايو ديفيزي بار ا لو نومبر دو نوايو. دونك لونيت ديالها هي الميغا الكترون فولت بار نيكليون. دونك هنايا كتكون واحد لا كيستيون في لي زيكزارسيس اللي هي على لا ستابيليتي ديال لي نوايو. دونك بلو لا فالور دو او اي غروند، بلو لو نوايو كونسيديري اي ستابل. جينيرالمون كتكون هاد اوف دو لوردر ديال 7 ميغا الكترون فولت بار نيكليون. دونك نتايا كتشوف شكون هي اللي كبر، شكون اللي عندها اوف لا بلو غروند، دونك هذيك اللي كتكون لو نوايو كيكون هذاك لو نوايو هو اللي كيكون لو بلو ستابل. دونك هذه غنشوفوها في هاد لا ستابيليتي، هذه كاينه في لا كور ديال اسطون، كور داسطون. دونك غنشوفوها شي شويه دابا. دونك دابا لا كور داسطون، دونك هاد لا كور داسطون pourquoi il est fait, c'est afin de comparer la stabilité de différents noyaux atomiques. يعني نشوفوا لا بلو ستابل واللي ماشي ستابل. دونك هنايا كيف ما كتلاحظوا في الـ في الـ في لاكوب اللي كيظهر عندكم دابا، هنايا كاينين لي ا انفيريور ا 20. دونك في هاد لابارتي هادي ا كتكون انفيريور ا 20. دونك هنايا كاينين هاد لي نوايو هادو ils sont légers. دونك ليجي هما نوايو انستابل. دونك بالنسبه لهادي شنو كيوقع؟ هنايا عندنا مثلا الهيليوم، الوغ الهيليوم فيه 4 دو نوايو دو بروتون اي دو نوترون. دونك هنايا كتشوفوا ان لا ديستونس انتر لي نوكليون اي تري غروند. دونك هنايا لي فورس اللي كيكونوا دومينونت هي لي فورس الكتروستاتيك، لي ريبولسيون الكتروستاتيك هي اللي كتكون دومينونت هنايا، صافي. دونك وبالتالي ما كتكونش ستابل هذيك لو نوايو. دونك هنايا خاصها اون فيزيون نوكليير اللي غنشوفوها في لا دوزيام بارتي،
une autre vidéo. Donc, fusion nucléaire. La fusion nucléaire, il y a deux atomes légers pour former une atome plus lourde. Yani, qu'est-ce qu'on retrouve dans la zone de stabilité. Ça fait. Donc, on a les atomes inférieurs à 20. Donc, qu'est-ce qu'on noyau, les noyaux qui sont instables. Donc, il faut faire une fusion nucléaire. Vous savez, donc la fusion nucléaire, donc nous, pour le phénomène, l'interprétation, c'est que les répulsions électrostatiques restent toujours plus grandes, plus dominantes que les interactions fortes. Donc, la courbe, toujours dans la courbe, qu'il y a entre 20 et 195. Donc, qu'est-ce qu'on a besoin de stabilité ? Tous les noyaux, les clinines naya, mais les random had a hada, entre 20 et 195, qui connaissent stable. Donc, ma question est la fission ou la fusion. Fusion, il y a une image de l'arabe. A, qui va me dire que c'est le same. Les noyaux lourds, noyaux sont instables. Et là, je suis au cas où c'est. Et là, l'axe de la chihara. Qu'est-ce qu'on le noyau qui connaît? Qu'est-ce qu'on a la distance entre les nucléons? Qu'est-ce que la distance entre les nucléons très petite? Donc, il y a un cas. Les interactions fortes ont plus dominantes que les répulsions électrostatiques. Donc, il y a un cas où les noyaux instables. Donc, il faut faire une fission nucléaire pour les rendre plus stables. Donc, la fission nucléaire, il y a rendre un noyau plus lourd à deux ou là plusieurs noyaux moins lourds ou là légers. Vous savez, donc pour obtenir une colonne, nous allons obtenir la zone de la stabilité. Donc la fission ou la fusion, c'est le rôle de l'homme ou le rendre avec les noyaux plus stables. Donc d'abord, bilan de masse et d'énergie. Donc en général, donc on a la réaction nucléaire d'IHD. Donc il a vraiment ce mot delta E. Delta E qui vous le comme les exercices, calculer l'énergie de réaction ou de transformation ou là l'énergie produite, tout simplement. Donc quand on a ce delta E, c'est la relation. Delta M, c au carré. Mais cette delta M, ce n'est pas le défaut de masse. ماشي الديفو دو ماس هاد دلتا ان هي لا ديفيرونس انتر لا سوم ديال لي ماس لا ماس ديال لي برودوي و لا ماس ديال لي رياكتي صافي دونك كنديرو دلتا او كتساوي ام 3 بلس ام 4 موان ام 1 بلس ام 2 دونك جينيرالمون هاد دلتا او كتكون انفيريور ا 0 يعني غالبا غتلقاوها انفيريور ا 0 يعني ما كنظنش انكم غتلقاوها بوزيتيف دونك سواء كنديروا ليها بلي ماس يعني كنديروا هاد الانرجي هادي كنحسبوها بلي ماس اولا بلي زينرجي دو ليزون دو نوايو دونك على حسب هما هي لي دوني اللي عطاكم في ليزيكزارسيس دونك غير هو كاينه واحد لا ديفيرونس هو ان دلتا او فاش كنبغي نحسبوها بلي ماس كنديروا لي برودوي موان لي رياكتيف ولكن الا بغينا نحسبوها بليزينرجي دو ليزون فكنديروا لي رياكتيف موان لي برودوي كنديروا العكس دونك من هنايا كنستنتجوا اون انرجي ليبيري كنسميوها لينرجي ليبيري هاد لينرجي ليبيري هي لا فالور ابسولي ديال هاد لينرجي بروديت ولا لينرجي ديال لا رياكسيون فقط هادشي اللي كاين دونك دابا غنشوفوا لو دياغرام دينرجي دونك دابا دياغرام دينرجي دونك un exemple de la fission d'uranium 235. Donc là, je vais vous dire qu'on dresse un diagramme avec là, qu'on dit que les réactifs au milieu, qu'on dit les réactifs là, parce qu'on a une certaine énergie là, une certaine énergie. Maintenant, je vais vous dire qu'on appellera une énergie équivalente à l'énergie de liaison pour dissocier les nucléons
ديال هاد لو نوايو يورانيوم. دونك هنايا عندنا 92 بروتون وكنحطو 92 هنا. لي نوترون كاينين 235 موان 92 صافا 143 بلوس هاد الان هذا اللي كاين هنا هي 144. من بعد هنايا هنا دابا كتليبيري هذيك النوايو اللي هي اسوسي كتليبيري اون انرجي. دونك حنايا ما كنعطيوهاش انرجي وبالتالي كتكون انرجي بوزيتيف يعني هي كتعطينا انرجي. هذاك الشيء كطلع الانرجي من بعد هنايا موان كتهبط الانرجي لانها كتفقد واحد الانرجي اي بيغ ان اون انرجي بور عاوتاني اسوسي دو ديفيرون اتوم. دونك هنايا شنو كيعطي؟ كيعطي عاوتاني لينرجي دو ليزون ديال السيزيون بلوس لينرجي دو ليزون ديال الروبيديون. الان بطبيعة الحال قلنا هو نوترون ماشي نوايو. دونك كتحط له هنايا عاوتاني لي رياكتيف كتحطهم هنا لتحت لي رياكتيف. لا ديفيرونس دينرجي هذه هي اللي كتعطيك الدلتا او اللي هي لينرجي دو رياكسيون نوكليير. هنايا دابا كي بارفو كيعطيك دي كيستيون مثلا كيقول لك كالكولي لينرجي دو ليزون مثلا دو دورانيوم. دونك مثلا لينرجي دو ليزون دورانيوم شنو غنديرو لها؟ فكتساوي هي لا ديفيرونس ديال هاد لينرجي هادي لا ديفيرونس ديال هاد لي دوز انرجي. دونك هاد لينرجي وهاد لينرجي دونك هي E3 ناقص E2 صافي. دونك هادي غتلقاوها في ليزيكزارسيس. دونك هذا هو البيلون ديال الدياغرام دينرجي راه ما فيهش شي حاجه في غير هاد بوتي زاستيوس هو هذا انك مثلا الا بغيتي لا لينرجي ديال ليزون ديال اليورانيوم فغدير هاد لا ديفيرونس هادي صافي. وهادي حتى هي اخرى دونك هما غالبا ما كيقول لكم عطينا لينرجي دو ليزون ديال اليورانيوم ومنها كيقول لكم لينرجي دو ليزون بار نوكليير. دونك كنتمنى ان هاد الدرس هذا يكون نال الاعجاب ديالكم الى درس او الى فيديو اخر ان شاء الله وشكرا.